سلام۔ فلم چیلام کہ یک مزنیں مدتے کہ شما آئی ءِ ودار ءَ بوتگے، شمئے دلبڈی و سکیناں چہ اے فلم ما سرجم کت۔ بلے فلم ءِ شوٹنگ ءِ دوران ءَ مئے جوانیں سنگت، ازمکار استاد الطاف ساجد ءَ اے کوڑئیں امروز یل دات و دگہ دنیایے ءَ شت۔ الطاف ساجد ءِ جتائی ءَ چہ رند مئے فلم اوشتات، چیا کہ اسکرپٹ ہمائی ءِ سرا ات۔ پدا ما سنگت نشت صلاح مشورہ کت کہ آیا اے فلم ءَ ما سرجم بکنیں یا فلم ءَ کینسل بکنیں۔ باز سنگت ءَ ہمے گپ گوشت کہ چونکہ الطاف ساجد نوں اے دنیا ءَ نہ انت، گڑا اے فلم ءَ کینسل کنیں۔ بلے لھتے سنگتاں، انچو استاد فضل حیات ءَ یک ایدگہ سنگتاں ہمے مشورہ دات کہ اے استاد ءِ گڈی فلم انت، یا گوں ہمائی ءِ مہر ءُ دوستیاں اے فلم ءَ سرجم کنیں۔ گڑا ما لاچار بوتاں کہ اسکرپٹ ءِ توکا کمو رد ءُ بدل آورت۔ ءُ رد ءُ بدلاں چہ رند مئے اسکرپٹ کمو نزور تر ءَ۔ بلے چونکہ اے استاد ءِ آخری فلم انت، ما اے فلم، مارا دل نہ بوت کہ اے فلم ءَ دور بدیں یا کینسل بکنیں، انچو کہ سنگتاں فیصلہ کتگ ءَ۔ گڑا الطاف ءِ مہر ءُ دوستی ءَ چہ اے فلم ما سرجم کت۔ نوں فلم شمئے دیما انت، شما بچار ات، ہرچ نزوری گندے، وتی فیڈبیک ہم مارا بدیے، بلے مئے لاچاری ہمے بیتا کہ استاد ءِ جتا بیگ ءُ آئی ءِ مہر ءُ دوستی کہ ما اے فلم سرجم کتگ۔ منتوار۔ ہوس دیدگاں کشتا بہشت میں تا دلا، ہوس دیدگاں کشتا بہشت میں تا دلا۔ منی زمانگ ءِ پیغمبرا دو سوب کتا، ہوس دیدگاں کشتا بہشت میں تا دلا۔ ودار کیپ تئی وعدہانی مئے ستاگیں۔ ودار کیپ تئی وعدہانی مئے ستاگیں۔ گوشے پروشتگیں پرشتگیں دروازگا سروز جتا۔ منی زمانگ ءِ پیغمبرا دو سوب کتا۔ ہوس دیدگاں کشتا بہشت میتا دلا۔ حیال چاڑ چا شہرا منارا دیر براں۔ حیال چاڑ چا شہرا منارا دیر۔ برے نوں لیب کنیں۔ ما اتک نہ کناں، ما ریاض کنگا آں۔ یک روچے ریاض نہ کنے ہچ نہ بی۔ ما گوشاں تو ہوں لیبا مرو، بنند ریاض کنیں۔ برے نا، یک شنبے ہر روچ نے۔ دو روچیں تو زیمر کلاس ہوں نیاتکگے۔ استاد سک زاریں تئی سرا۔ دو روچیں سے روچیں کلبا وپتا۔ مرچی کئیت، گوں تو سک مڑیت گوں۔ سک زہریں؟ سک۔ پرواہ نے، من نوں عادت کتا۔ کمو زہر گپت پدا بس کن۔ پرچا چو کنے؟ تو نوں باز سوج دیئے۔ من گوشاں بیا بنند ریاض کن گوں۔ بیگاہ بیا من ابا دستا بچارین گوں۔ I used to believe we were burning on the edge of something beautiful, something beautiful. Selling a dream, smoking mirrors keep us waiting on a miracle, on a miracle. آہ، چشیں وشیں گانا۔ تو یار، جسٹس ابوبکر ءِ نوکیں گانا گوش داشتگاں؟ ہو، بہتاور، بلے جسٹس ابوبکر، اشی نام جسٹن بیبگر ایں۔ ڈیکی آر دے، اے زانا بلوچے کہ اشی نام جسٹن بیبگر ایں؟ اے زانا ججے، اشی نام جسٹس ابوبکر ایں۔ اے چونیں ابلیساں؟ اے نامعقولاں منی سیکل تکہ داتا و پدا نشتہ کپریں گانا گوش دارگایاں۔ ایشاں ما ہنو راہے رواں گوں۔ بسم اللہ۔ نامعقولاں پاکیں سیکل سرا ناپاکیں شیطان نشتگاں۔ بچہ، اے زانا شمئے پس ءِ برانڈہ ایں کہ شما تکہ داتا؟ اناں ملا، ما نا، بس انچو۔ شما دو انسان ئے، اگہ خروس ئے وتی پٹاں بچارے۔ ملا، اے و فیشنے۔ ہاں، مزنیں فیشن والا اے تو بوتے۔ یلا یکر بے، چہ منی موٹر سائیکل ءَ۔ ناپاکاں، نامعقول۔ ملا، اے ابلیس چو بخشگی نہ آں۔ اے قیامتی اذیتے ہمدا دیگ لوٹاں۔ ہو، ہو، دیانش۔ بیا ایشا تکہ دیئے، اسٹارٹ نہ بوگا ایں۔ ما چہ سرینا گون نہ، بلے ہو بگرے۔ نوں اتکگاں ہشتر کوہ چیرا۔ یلا تکہ دیئے۔ اللهم سخر لنا هذا سفر۔ سفر ءَ آسان کن پاکیں پروردگار۔ یلا۔ کمو تیزتر روے شرتریں۔ زور جنے ابلیس، ہاں؟ ما زری زور جنگا ایں، دگہ چتو بکنیں؟ ناچا شما زبرے، تکا باریا مرتگے، یلا تکا دیئے۔ ما ترا کشت و نہ کنیں، ہمیشی روگائیں سیکل۔ درست تئی کار بوت۔ منی چیا؟ تکا دیا بے وہدیں۔ مئے وا نفس در ات، دگہ چطور دکہ بدیں؟ او ملا! ملا! او ملا! او ملا! اے پہ کئے بو؟ ملا! بوشت، بوشت، ملا بوشت، ملا بوشت، بوشت، بوشت۔ ملا منا بر گوں، من کایاں گوں۔ کائے گوں؟ بلے بیا، بیا سوار بو، بیا، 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 بیا۔ منت وار ملا۔ ملا تو وت گران ئے، تو دگہ مصیبتے زوگ گوں۔ ہچ نبی بابا، ہچ نبی۔ چطور ہچ نبی ملا، ما مرتیں۔ تکہ دے، تکہ دے۔ بسم اللہ، بسم اللہ۔ بگرے یلا۔ جسٹن بیبر۔ اے گانا اے نبو، مصیبتے بو، ما و مرتیں۔ ملا تئی مردم دکہ دات نکناں۔ سوٹر چون کنے کہ دوئیں چوستگیں امباں۔ ما کہ دکہ دات نکنے گڑا تو بہ دکہ دے، کڑاں بگیں گپ۔ وعلیکم السلام۔ بس، بس، بس۔ بوشت، بوشت، بوشت۔ بیا، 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 بیا۔ کجیں ششماق؟ بارے دغر منی سیکلا تکہ مدیت و سوت کفریں گوش مدارے۔ اگاں نہ شمارا ہمے جہانا سزا رسیت۔ شریں؟ کلام بجائیں ملایا گرک بات، نماز قضا بات مرچی۔ لیلاڈو، لیلاڈو، لاڈو، لاڈو۔ لاڈو، لاڈو، لیلاڈو، لاڈو، لاڈو۔ چوناہا اش انت کہ میوزک مہر و محبت و نزیکی نام انت، عاجزی نام انت۔ انچوش کہ مئے نامی استاداں، مئے گشندہاں وتی واسطہ یک شریں مقامے، یک شریں جاگہے جوڑ کتہ۔ اگاں شما لوٹ ئے کہ میوزک ءِ تہا شمارا یک شریں جوانیں نامے بہ بی، چوش کہ مئے گوستگیں استادانی یک نامے، یک پجارے است انت و شمارا گوں یک جوانی ءَ گوں مخلصی ءَ محنت کنگی انت و یکے دومی ءِ قدر احترام سکا ضروری انت۔ پرچے کہ بغیر محنت ءَ دنیا ءِ تہا ہچ چیز نہ رسی۔ و اے میوزک ءِ اے گرانیں بار آؤکیں باندات ءَ شمئے کوپگانی سرا انت کہ شما ایشی ءَ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے، ڈڈ ئے؟ واجہ تو جوڑ ئے؟ چے حال ایں؟ بس ڈڈ ئے؟ شکر الحمدللہ۔ من یک عرضے آتکگاں استاد۔ جی، بگوش واجہ۔ استاد، ما یک گلے نوکے ٹہینتگ و پونشی شپ ما یک دیوانے ہم ٹہینتگ۔ دیوان تہا ما مشاعرہ و ساز زیمل کتگ۔ من گوشاں تو گوں وتی شاگرداں بیائے مئے دیوانا وشنود بکنئے۔ او اے یک راجی کارے و پدا مئے گل ہم نوکیں۔ و دگہ لوٹ تمائے مکنئے، شمئے مہربانی بی۔ شر، شر، مسئلہ نہ۔ شر استاد، گڑا منا اجازت بدے۔ مہربانی استاد، مہربانی، مہربانی۔ استاد، ڈاکٹر، ماسٹر، وکیل، اے درستاں وتی ازم ءِ مز رسی، بلے مئے ازم ہر وہد ءَ راج ءِ نام ءَ بلیک میل کنگ بیت۔ گلہ مکن۔ مئے راج نادزرسیں راجے۔ اے چو ازم ءِ وڑا وت بزگیں۔ برین ئے۔ کجا؟ زیمر ءِ دنیا ءَ۔ برین ئے۔ نشتگاں گوں ساہگا۔ بچکندتاں گپے جتا، نشتگاں گوں ساہگا بچکندتاں گپے جتا۔ مردماں زارامے، مردماں زارامے، کسہ جتا بڈا کتا، نشتگاں گوں ساہگا بچکندتاں گپے جتا۔ زی تئی یات ءِ دیارا ترانگانی میتگا۔ زی تئی یات ءِ دیارا ترانگانی میتگا۔ ما چو پیریں مردمے آ ہون شانتا کلتا۔ ما چو پیریں مردمے آ ہون شانتا کلتا۔ مردماں زارامے، مردماں زارامے، کسہ جتا بڈا کتا، نشتگاں گوں ساہگا بچکندتا گپے جتا۔ تو کہ مرچی ما پرانی تاب گواتا داتگاں۔ تو کہ مرچی ما پرانی تاب گواتا داتگاں۔ موسما شوقیں پدا مئے لب تبیں رنگے چتا۔ موسما شوقیں پدا مئے لب تبیں رنگے چتا۔ مردماں زارامے، مردماں زارامے، کسہ جتا بڈا کتا، نشتگاں گوں ساہگا بچکندتا گپے جتا۔ کلکشاں لسہیں گیوار گوشے، ماہکاں شنگتگیں شار گوشے۔ من ءَ دنیا ءَ گوشیت دیوانگ۔ واہ۔ تو گنوک ئے کہ من ءَ سار گوشے۔ کلکشاں لسہیں گیوار گوشے، کلکشاں لسہیں گیوار گوشے، ماہکاں شنگتگیں شار گوشے، کلکشاں لسہیں گیوار گوشے۔ من ءَ دنیا ءَ گوشیت دیوانگ۔ واہ۔ من ءَ دنیا ءَ گوشیت دیوانگ۔ من ءَ دنیا ءَ ریکاں شنگینتگیں شار گوشے، کلکشان لاسیں دیوار گوشے۔ تو زاناں گپ سرپد نہ بئے؟ تو زیمر کلاس ءَ چیا نیائے؟ اڑے چہ دور دور ءَ مردم من کرا کایاں زیمر دربرگا۔ او یکے منی زاگیں کہ یلچری ءَ گیش نہ انت۔ آیاں وتی زندگی برباد کنگی، من چے بکناں؟ چے گوشت تو؟ اے رزان کہ تئی دستا انت پہ گژن ءِ توسگا، اے ہمے زیمر ءِ برکت انت۔ منی مات پہ بزگی اے دنیا ءَ شت۔ من ءُ تو اوں سیلاپ نہ بوتیں۔ اے اوں ہمے زیمر ءِ برکت انت۔ لج نہ کن ترا؟ تو گوں وتی پتا اے وڑا ہبر کن ئے؟ من ءَ لج اے گپ ءَ کنت کہ درستیں میتگ گوشیت تئی پت زر زوریت ءُ سوت جنت۔ بلے من نزاناں تو اے زراں کجا کن ئے؟ استاد، زہگے، زہگے گپاں دل ءَ مکن۔ منی وتی جند ءِ چکیں اے وڑ کنگ ءَ یار۔ زہگے گپاں دل ءَ مکن۔ او رکشہ والا، بیا ہو ببر تو منا۔ او رکشہ والا، بیا ہو ببر تو منا۔ بیا ببر تو منا۔ بیا ببر تو منا۔ او رکشہ والا، بیا ہو ببر تو منا۔ او رکشہ والا، بیا ہو ببر تو منا۔ استاد، تئی ہیالا من انچیں رکشہ والا شعرے بہ بنداں، چون انت؟ آسرا مکن، من انچو بگوشانی مارکیٹ ءَ آس روک بی۔ بزاں شپی بستہ؟ نہ روپے گوں۔ تئی ساری دروگے۔ بلے یار، مرچاں کیسٹ پر کنگے نہاد گیش بیتا۔ آ چیزا بے پکر بی، خدایا منا چیا شاعرے جوڑ کتا؟ گڑا لوٹائیں چائے نا۔ ہوٹل، آپ کم و شکر زیادہ۔ سٹر، او سٹر، بیا گراکاں آپ چاہ کن۔ گیش ناچ و صحبتاں نہ ہے۔ نامعقول۔ پیداگاں شاہو۔ ہیٹ نامعقول۔ من چہ سیٹھ شاہ دوست ءَ شاہو بوتاں بزاں، ہاں؟ بے بک سیٹھ، دپا چی درد۔ اے دگرانی زاناں چہ کجا در کایاں؟ نامعقول۔ برو گراکاں آپ چاہ کن۔ گیش ناچ صحبتاں نہ ہے۔ اڑے ٹاڑے زمین چوٹو، چائے بیار گو۔ لا حول ولا قوت۔ مدام اشانی دل گوں ہمے فلمانیں۔ اڑے حکم چی؟ حکم جڑے ایت۔ بلے سیمٹائیگیں کہ ہاکائیگیں؟ ماما، مسکرائی مکن، تئی مارا چوٹی لٹا۔ اشانی جوہاگیاں سجیں ہوٹل ءِ برکت ہم برتگ۔ ماما، دوشی واب ءِ تہا ما کسانیں کلپے دیست، اے ہوٹل والا ما سک جنگ ءَ آں۔ تو بس کسانیں کلپے دی، سرجم ءَ تو نہ دی۔ ماما، اے پرانا عمارت ءِ واسطہ چھوٹا کلپ بس ایں۔ سئے ٹکر من جت، ہمودا برو بیت۔ باز جوان۔ مئے ہوٹل ءَ نوں گنوکاں ہم جاگہ کتا۔ ملا، من تئی گوما زہر آں۔ نامعقول۔ ملک ءِ حالت سک خراب آں یار۔ نہ اڑے، سک خراب آں۔ جی ہاؤ، سک خراب آں۔ اڑے منا ضروری ایں کارے ہے، نادراں۔ من پاد کن تہ زراں بدئے۔ بدار وتی پاداں، نہ چارے تو۔ بل حالاتاں دلگوش مدے، وتی نوکیں شئیرا بوان، دنے دیانے۔ بلکل استاد، من زاناں کجا شئیرے پر بستگ۔ ارشاد، ارشاد۔ ہچی نہیں منی دیما۔ من ابدالے نیاں، من جنجالے نیاں، خدائے شگریں من کنگالے نیاں۔ واہ، باز جوان۔ تئی ہیالاں وزن مسئلہ نہیں؟ من ترا اشکا و شئیرا دئیگا نیاں، چرپ چرپیں شئیرے، ارڑے و ابڑے انچیں مانکاں ٹہینی۔ ابدالے نیاں، من جنجالے نیاں، اڑ ہدائے شکریں، من کنگالے نیاں۔ چونا؟ واہ، واہ، بکواس، واہ۔ چٹ بکواس۔ شاہ دوست، او شاہ دوست، ما تئی ہوٹل ءَ نیائیں۔ پرچا واجہ؟ پرچا کہ تو وتی ہوٹل ءَ گنوک داشتا کہ مارا کنت بکناں۔ گنوک تئی جند ایں۔ خبیثیں ناروا، بچہ مولک، سوٹر، بگر اے گنوک ءَ پانچلاں مانی برے ڈنا۔ نعم معقول۔ حالات سک خراب ایں یار۔ سوٹر بیا بگرے۔ در نیائی، در نیائی۔ واللہ قسم، خدا کی در نیائی۔ قرآن کی در نیائی۔ در نیائی، در نیائی۔ قرآن کی در نیائی۔ صبر، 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 صبر۔ شر واجہ، کل دے دیے۔ ما انگہ ترا دہیگی بدیاں۔ تو واہ واہ کنے؟ ہاں، بالکل واہ واہ کناں۔ مولو، سوٹر، یلہ کن تی بل نندی۔ منت وارم بکواسی شاعر۔ شاہو، اے سنگت زنا مارا چی وشتر گوشی؟ ترا اپو چی بو؟ تو اشاں ہوٹلا سوت جنگے اجازت دئے و مارا نیلے؟ شم باجاؤ توتر گونیس شمے وڑا۔ پدا وامیں گراک ہن ہاں۔ حق توے۔ باجا حرامیں۔ نات ہوں دپ گالبا۔ ما گوشاں من شعرے دن بدے، ترا ہوں کس مکن نکاں۔ تئی شعر دن دیگی نہ، بن دیگی۔ واہ! مارک! زر چہ واجہ زیرے، وا دگراں گوشے، ہاں؟ آ استاد مراد و استاد غلام نہ پیداکا؟ کجا؟ پیداکا نامعقولیں شرابی۔ کائیں شرابی؟ تئی پتن شرابی۔ دپا سنبال ہبر کن گوں تئی آڈالیں ریشاں۔ تو چے گوش گستاخ؟ ریشانی گستاخیا تو واجب القتل ئے۔ سوٹر، مولک، برین اشی بغلک سک گواتاں۔ شما ہچ زہم نہ جنئے، بیا کنزے دیما شمئے دماغ من پروشتاں۔ تو برند، برند، بنیکاں۔ تئی پت پیداکے با تئی پت گوما گپ جنے۔ چے بوتگ واجہ؟ وتی نرمزاریں چکا جست کن کہ ہچ تمیزی نیست۔ واجہ چک ردیا من چہ تو پہلی لوٹاں۔ من پیش کرا پہلی ملوٹی، سک گواتیں گوں وتی ریشاں۔ تو پدا گستاخی کت؟ مولک سوٹر ایشی الکاپا ژند کنیت۔ چو مکن واجہ، چو مکن۔ اے واجہی نکرزی۔ بس کن تو۔ ہر جاگہ منی واسطہ مسئلہ پیدا کنگائے۔ نالائق۔ اے درست تئی تربیت ایں۔ کرگ ء بر امب نہ داں۔ شاہ دوست، اے چونیں گپاں تو کنگا ئے؟ تو وتارا بدار، تو ہچ گہتر نہ ئے۔ اڑے ساؤ، ارو برو دماغ ء خراب مکن، ہاں؟ راجے ہستیاناں پجا بیار۔ تو برند وتی جاگہ۔ اڑے ملا چمچا، روپان ء دو ٹکر ونڈا۔ زرا ٹکر جنگ ایوکا تو زانے، بیا۔ بیا، بیا۔ مولو انا، مولو نہ کنے۔ بیا، بیا۔ جنگ مہ کنے۔ نہ، نہ، بلی، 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 تو حوصلہ کن، حوصلہ کن، حوصلہ کن جان، حوصلہ کن۔ بیا، بیا ٹکر۔ مولو مستر اے، اے، چی بیگا ادا؟ واجہ منی ریشانی بے عزتی بوتگ۔ تو وتی ریشانی بیرا مئے راجی ہستیاں ہستے بے عزت کنگا ئے؟ اے شاعر، اے گشندہ مئے راج ءِ چم ءُ پونزاں۔ راست گوشی سنگت۔ بلے واجہ اے سوت ءُ گانا مئے دینا حرام ایں۔ کیا گوشتگ ترا؟ اے زاگ کیت زیمراں تاہیر زیریت، تو گوشئے حرام ایں؟ بلے ہمے زاگ ءِ گوشانی بنا تو سگریٹے داتگ ءُ ایشی ءِ وانگ ءِ وہد ءَ تو ایشی ءَ ادا کار بندگا ئے، اے تئی ہیال ءَ ثواب ایں؟ درست بنندے۔ بیا استاد مارا شعرے سوتے اشکنائین۔ بلکل ہو، من شعرے بستگ، امن ءُ امان، مہر ءُ دوستی ءِ سرا، من شمارا۔ شرے، شرے، انی تو بنند۔ ہو استاد، بندات کن۔ انسرت جہان گوش ءَ نئیت برمش ءُ تواری۔ واہ۔ انسرت جہان گوش ءَ نئیت برمش ءُ تواری۔ اے شہر گوشے گوستگیں کرنیگیں دوارے۔ زبردست یار۔ ہر نیمگ ءَ چیر کرتہ ابیتکی ءَ وتی دام۔ ہر نیمگ ءَ چیر کرتہ ابیتکی ءَ وتی دام۔ واہ۔ بے تئیگ ءَ نہ بیت بام، بے تئیگ ءَ نہ بیت بام۔ واہ یار واہ، استاد نی تئی بارگیں۔ سرتا جہان گوش ءَ نئیت برمش ءُ استاد، چی بی استاد؟ استاد، استاد چی بی؟ بے تئیگ ءَ نہ بی باں، بے تئیگ ءَ نہ بی باں۔ بے تئیگ ءَ نہ بی باں، بے تئیگ ءَ نہ بی باں۔ یکے شپ تاموری و دومی گم و چلاں، بے تئیگ ءَ نہ بی باں۔ یکے شپ تاموری و دومی گم و چلاں، بے تئیگ ءَ نہ بی باں، بے تئیگ ءَ نہ بی باں، بے تئیگ ءَ نہ بی باں۔ انسرتا جہاں گوش ءَ نئے برمش و توارے۔ انسرتا جہاں گوش ءَ نئے برمش و توارے۔ اے شہر گوشے گوستگیں کرنیگ دوارے۔ اے شہر گوشے گوستگیں کرنیگ دوارے۔ ہمو نیمگا۔ اوہ، اوہ، استغفر اللہ، استغفر اللہ۔ نامعقول، اے تو منا کجا آورتگ؟ تو کو ادا شرکنی ہیں، حلوا ہیں، ادا سجا گناہ ساز سامانا۔ ملا، ساتکے صبر کا، درست بی۔ نامعقول۔ تو برو اسٹیج سرا نند نا۔ تو انچو گوشے؟ ہاں، برو۔ منی نام ءَ آخری ءَ توار بکن و شریں وڑی ءَ توار بجن۔ کمو تعریفی مرچ مسالی بجن۔ شریں؟ سنگتاں، درست وتی وتی جاگہ ءَ بنندے، مئے دیوان نی بندات بیتیں۔ من گوشاں اے گناہیں۔ بیا اے مسلماناں واز و نیازی پروگرامے کنیں کہ مارا شمارا ثوابے رسی۔ ملا، ملا، بیا ادا نند، بیا، بیا۔ ملا جان، اللہ خیر کا، درست بی، ادا بنند۔ ملا حلوا کجا؟ ملا حلوا بیارے۔ نامعقول۔ سنگتاں، مئے مرچگی دیوان ءِ اولی پاگواجہ بلوچ آباد ءِ نامی ئیں شاعر، تعریف ءِ ہچ محتاج نہ ایں، کمال بے وسیں۔ سنگتاں، دیوان ءِ ہیالا بدارے و دعوتا یاد کنے۔ چاپ۔ سنگتاں، دیوان ءِ ہیالا بدارے۔ مئے دیوان ءِ دومی پاگواجہ بلوچی زبان ءِ جوانیں گشندہ واجہ جمال چمدار۔ سنگتاں، یک نہ وشیں حالے، مرچیگیں مئے دیوان ءِ مہمان ہاس استاد غلام ءِ طبیعت وش وش نہ ایں، مئے دیوان ءَ بہر زرت نہ کتگے، بلے مایوس مہ بے۔ استاد ءَ اے دیوان ءِ وشنود کنگ ءِ واستہ وتی شاگرد دیم داتگ۔ مئے دیوان ءِ اولی مہمان ہاس بلوچی زبان ءِ وش تواریں گشندہ حمال نور۔ واہ! منی نور! سنگتاں چاپ! مئے دیوان ءِ دومی مہمان ہاس بلوچی زبان ءِ جوانیں شاعر، تعریف ءِ ہچ محتاج نہ ایں، واجہ مراد ساگر۔ ملا، منی گوں سوٹر ءَ بہر کجے؟ ملا دے گوں۔ آخ کہ منی شومیں شیطان۔ شہمے دنیا بنندت نا، مرچی شما قربانی بدیے۔ سامان کم ءَ سمجھگ کوششا بکنے۔ نامعقول۔ نی ما دزبندی کناں، کراچی ءَ چی اتکگیں مئے شاعر واجہ ذاکر شاٹ ءَ بیئے وتی شعر ءَ بوانی۔ واجہ ذاکر شاٹ۔ یک غزلے عرضیں۔ گھڑی گھڑی تو گرے مئے ناما، تئی سمجھا نیتکا۔ دلانی قصہ گوں باتوں باتوں میں مانا، تئی سمجھا نیتکا۔ ٹیپان تکاں دلانی ہوناں گوں رنگ زرتگ بلے نزانے۔ اے سہریں گٹکا تئی دست ہنی، او جان جانا تئی سمجھ نیتکا۔ منتوار بھائی لوگ۔ نی ما دیمترا دیوانا دعوت دئیگ لوٹاں واجہ گپور گلہ کہ وتی شعرا بوانی۔ گپور گلہ۔ یک شعرے عرض کنم، ہشکا عرض کنم، مرچی باندا گوشداروک کجیں؟ کل سچنتیں، بان کپنتیں، کسی گوشا مورے نوارت۔ کل سچنتیں، بان کپنتیں، کسی گوشا مورے نوارت۔ پس ہوں مرنتیں، گوک مرنتیں، کسی گوشا مورے نوارت۔ واہ، باز وش۔ ٹگیں ملا، دروگیں حکیماں، چپ و چاگرد گپتا مئے۔ ٹگیں ملا، دروگیں حکیماں، چپ و چاگرد گپتا مئے۔ نام حلالا جن ہوں برنتیں، کسی گوشا مورے نوارت۔ ووٹے وہدا کٹ و لاپی، سیر و پرساں پیم نہ بنت۔ واہ، باز وش۔ ووٹے وہدا کٹ و لاپی، سیر و پرساں پیم نہ بنت۔ وہدے گریبے لوگ سچنتیں، کسی گوشا مورے نوارت۔ بل او گپور جان، گلہ مکن تو کر و کوریں چاگردے۔ بل او گپور جان، گلہ مکن تو کریں کوریں چاگردے۔ بمب کپنتیں، تیر سرپنتیں، کسی گوشا مورے نوارت۔ نی من دیمترا دعوت دئیگ لوٹاں دیوان ءِ پاگ واجہ کمال بیوسا کہ بیئیت وتی وشیں شعر ءَ بوانی۔ واجہ کمال بیوس۔ بچار سہرلنٹا عجب نازکاں، بچار سہرلنٹا عجب نازکاں، زرا عشق زاناں منی گوازکاں۔ بکواس، چھٹ بکواس۔ ہما گواتا چکاں کہ لگیت ترا۔ نوں بے زیمرا دل منی سازکاں۔ وزن پرشتا گم کہ وتی پوٹو ادا چی۔ کمالے، کمالیں گوں درداں دچاریں۔ آڑے بیوا زبردست۔ بلے انگا کندیت و وش وازکاں۔ بچار سہرلنٹا عجب نازکاں۔ منتوار شمئے۔ نی من دیمترا دعوت دئیگ لوٹاں بلوچی زبان ءِ جوانیں شاعر واجہ مراد ساگر کہ وتی شعر ءَ بوانی۔ مراد ساگر۔ من گوشاں یلہ کن تئی شعر و شاعریا، دگہ چنچو گناہ کنے، توبہ کنے، استغفار کنے۔ اے دنیا دو روچیگیں، وتی ابدی زندگی ءِ بارہ ءَ بسوچ۔ بنا کن انچیں آئی ناتوانیں دل جہانا سوچ۔ کبسا ظلم صیادے گوں باگ و بوستانا سوچ۔ دلگوش کنے سنگتاں کمے۔ نہ علم شوق، نہ قوم دوستی، نہ سد دنیائے۔ نہ علم شوق، نہ قوم دوستی، نہ سد دنیائے۔ چشیں بے جوہر و جان دز و سستیں نوجوانا سوچ۔ منتوار۔ دیوان ءِ دومی بہر شروع بی، ساز و زیمر۔ منتواراں۔ بس کنے ڈول ڈمباں، شما مئے چمانی واب برتا۔ چے مزاکے شما لگائینتا؟ راست گوشی واجہ، اے چے دندائے شما شروع کتا؟ واجہ بنندے، بنندے۔ چطور بنندے، واجہ بنندے؟ شما بنندے۔ نیلے، نیلے گانا شرف مکنے۔ شر نہیں، بنندے نا۔ نیلے، نیلے گانا جنگا بنندے۔ بالکل نیلے گانا۔ واجہ چو مکا شر نہیں۔ بنندے، بنندے، دور چی بیتا ماما، چی بیتا، من لیٹاں۔ چی بیتا؟ مردا مارا جا، مردا مارا بے عزت کو۔ میں مائک پروشتاں۔ اشانی نظام خراب ہے ماما۔ من گوشاں آشوبے لوٹیت، لٹ ءِ آشوب، بلٹ ءِ آشوب، من گوشاں تپنگ ءِ آشوب۔ گرکی ءِ آشوب، پلٹ ءِ آشوب۔ انگا گوشنت کہ گپور گلا کنت۔ اے وت تتک۔ تو اڑے برو، مئے سجیں دیوان ہراب مرچی کتا۔ شمارا یلہ نی ٹیمبکیاں۔ اے چونیں انساناں؟ زیمراں اوں نہ بکشاں۔ آ شانتلا گندے، آئی ءِ نالگ ہم زیمر انت۔ شانتلے دور نالگائیں منا، شانتلے دور نالگائیں منا، باریں کئے گوش دارگائیں منا، شانتلے دور۔ اے گوات کہ کشگائیں، اے ہم زیمرے۔ اے دہر ارواہ چہ زیمر ءَ لذتا زبہریں۔ سرود بڈا رباب دستا کجا چکر ئے؟ گمانی پاکیں کتاب دستا کجا چکر ئے؟ زندگی یک شئیرے و زیمر آئی ءِ ساہ انت۔ آ سواری پیداکیں، بریں مارا بارت گوں۔ بریں۔ تئی دوست و ہمبل، تئی دوست و ہمبل، اوستانی سیاہیں گارے تہا۔ بوش، بوش، بوش۔ واجہ مارا کمو دیما نبرے گوں۔ بیا سوار بے۔ منتوار واجہ۔ او تئی دوست و ہمبل، تئی دوست و ہمبل، اوستانی سیاہیں گارے تہا۔ اچ تو مدامی امیت واراں روکاں دلا، اچ تو مدامی امیت واراں روکاں دلا۔ درد چراگیں دیدگ تہاراں روکاں دلا۔ دردانی ہاسا تہنا بسچ کسی زنگا مجاں۔ تو بے گناہ ئے، آ بے میاراں روکاں دلا۔ تو بے گناہ ئے، آ بے میاراں روکاں دلا۔ مسترگاں، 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 سرا گر، سرا۔ انگا برز، انگا برز، آواز چت برزا۔ برز کن، برز کن، برز کن۔ منی ساگتے۔ اے زر منی دلا نہ کپاں۔ گپ پدا زرانی نہ ایں، گپ گشندہی ئیگ ایں۔ تو زانے، اگاں تو اے پڑا بیائے، گشندہی پڑا، زر زر ایں، تو وتی ناما نہ زانے۔ ادا آس روک کنے۔ جمال، حمل نور، اے کیا جوڑ کتگاں؟ اے من و منی شئیراں جوڑ کتگاں۔ تو کمو وتی آواز ءَ برزتر بکن، تو انچیں گلکارے، انچیں گشندیے جوڑ بئے نا، من ترا گوشاں بس ترا گوش داراں۔ ٹرکانی دپا تو، لوڈنگانی دپا تو، من گوشاں کراچی ءِ رکشیانی دپا ہوں تو۔ برز کن۔ برزتر کن۔ برز کن۔ انگہ برزتر کن۔ انگہ برز۔ کوشش کن۔ ترا گپے گوشاں، ترا لوگا ورگ دیاں؟ گنداں تئی نپس درآیگا نہ انت۔ من نزاناں ترا چونیں شوقے کپتہ ماں، بلے شر بئے، آہستہ آہستہ شر بئے۔ برزتر کن، گپے زانے؟ جہدے کناں۔ برز کن، برز کن۔ آ گلو خانہ خراب نہ پیداگاں؟ خانہ خراب نہیں، حالت خراب ہیں۔ ہمیش انت شوم، اشیا دنیا ءِ خرابیں حال گون انت۔ بریں باریں استاد غلام ءِ حالا گریں، باریں آئی طبیعت چون انت۔ سلام علیک۔ وعلیکم سلام، واجہ ڈڈے، جوڑے، برابرے؟ باریں استاد غلام ءِ حالاں بکن، آئی طبیعت چون انت؟ حالت سک خراب انت۔ انگت گوشاں گپور گلہ کن۔ اے رنگیں خرابیں حالاتانی توکا قوم وت وتا گورجیگ ءُ گورجیگ انت۔ تو ابرے راجا بل، استاد حالاں بدے۔ حالت سک خراب انت۔ ترا زاناں کدی شریں حال گون بیتا؟ حال تو داتاں، نی بریں شریں۔ او حالتاک، او حالتاک، شریں تو منا اے بگوش، تو روگ توکا چون اخبار وانے؟ اشیا بل، اشیا بل، اشتکا میں حالتا خراب کن۔ منی و سر پر نبی، روگ توکا چون اخبار وانی؟ اے نوکیں علتے۔ استاد۔ اشت میں قوم ہے۔ راہانی سرا نشتگ آوزاری کن۔ حالت سک خراب انت۔ اے خرابیں حالاتاں کئے شر کن؟ کئے؟ تو شر کنی ئے۔ ہاں؟ اشکی نیوز مدے۔ ہرسیگیں چمانی ارساں پہک کن۔ درت پچانی دستا بگر۔ بجنز دیما۔ برو دیما۔ تو، تئی سبب استاد غلام حال بوتا۔ منی وجہ؟ ہو، تئی سبب۔ حالت نو شر را۔ مرگ حالات شر را۔ بو، پکا حالات خراب بوتا۔ دیمی چینی۔ کجا روے نو تو؟ نو ترا نو متر کلی۔ ترا دپو دیم کم دا گرد کئی کلی ترا مرگ۔ استاد ءَ درستیں زند پہ زیمر ءَ ندر کت، بلے زیمر ءَ استاد ہچ نہ دات۔ زیمر ءَ داتگ ناں لہتے پیگور، غریبی، بزگی۔ استاد اے حالتاں ہم راج ءِ دیما دست ءَ شہار دئیگ ءَ مڑا کنگا انت۔ راج ہوں استاد ءِ حال ءِ گرگ ءَ مڑا کنگا انت۔ ہئو، راست گوشئے یار، کمک و دیریں گپے۔ باریں استاد ءِ حالاں بدئے۔ استاد غلام ءِ سیاد ءُ وارث ہمدا آیاں؟ ڈاکٹر، تئی مقصد چی انت؟ تو چی گوشگ لوٹ ئے؟ بلے استاد ءِ سیاد ءُ وارث کایاں، آئی ءِ آخری دیدار ءَ کناں۔ اے زندگی ءِ کوہنیں رنگ باتن ءِ امانتاں، کہ مانشانیں ریگزاریں ساہتاں۔ منا پہ مرگ زند مارم اے زہیر کاں۔ گباریں چم ءِ ساہگا شلیت موتکیں الوتی، اے آس نپتیں قیامتی جہان گران ساہتی۔ کپوت نالگیں دلا کہ پرسی پترے قرار داں۔ اے قبراں گوات بار داں۔ گدار واب نوبتی کہ رپتگ ئے پہ گندکی۔ گدار واب نوبتی کہ رپتگ ئے پہ گندکی۔ مساپتاں، مساپتاں، بہشت راز الوتاں، شہار کندگانی جلوہاں، مڑا و شان و مجلساں، اے روچ مرتگیں شپاں۔ منا پہ ساہگی زہیر کاں، منا پہ ساہگی زہیر کاں۔